نے جݙاں دا، اویس لشاری نے جݙاں دا اپݨے چینل بݨایا ہے، اݙݨ دا شہزاد نے اویس کوں چھوڑ ݙتے۔ خاص طور میرا کمنٹ آندا ہے کہ میرا شہزادہ بھائی، اے کمنٹ ہوندا، اڳوں دو دل لڳے ہوندن، ہک واری تساں ریپلائی وی کیتے۔ ہک دفعہ ترے دل ہی بھیجے۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد وسیم تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل وسیم ملک 69۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو۔ ولاگ کرینے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ اڄ دی مزیدار ویڈیو ساݙی ݙیکھݨ واسطے ساݙے نال نال رہسو۔ یہ ہم جا رہے ہیں اویس لشاری کے پاس۔ آگے ہمارے جا رہے قلفیوں والا، اس قلفیوں والے کو روکتے ہیں۔ تے گانا آہدے پئے، گانا ایہو۔ کیڑھا؟ ایہو، ایہو، چل، سنجے بھائی۔ او مجھے چھوڑ کر جو تم جاؤ گے، بڑا پچھتاؤ گے، بڑا پچھتاؤ گے۔ سنیاں سنیاں ڳلیاں دے وچ رول نہ ݙیویں۔ فائنلی جناب، اساں جیڑھا نا ہݨ اوندے چک اچ وڑ چکے ہیں، اویس لشاری بھائی دے چک اچ۔ کیڑھا چک ہے؟ 576۔ 576 چک اچ آ ڳئے ہیں تے ہݨ تہاکوں جیڑھا نا انہاں نال ملویندے وی ہیں، انہاں the interview وی سݨسو۔ چکے وچ انہاں the interview وی سݨسو تے انٹرویو گھنسو وی سہی تے تہاکوں وی سݨویسو۔ سامݨے ݙیہدے پئے انہاں the form ہے وی ہے جیڑھا سامݨے کھڑے نے، ایہو ہے نا فارم انہاں دا؟ اے فارم ہے وی انہاں دا تے ہݨ اساں بس نال ہی پہنچے ودے ہیں۔ اتھاں گھر ہے وی انہاں دا نال، اے نال والا گھر ہے وی، اتھاں پہنچݨ نے بس۔ Few moments later. تاں اویس بھائی دے گھر دے اڳلی سائیڈ توں ٻہہ ڳئے نے تے گݙی شݙی کھڑی ہے انہاں دی، اویس ٻیٹھا ہے تے ساݙا نان سٹاپ سنگر ہی ٻیٹھے ہونے، ݙیہدے پئے انتظار کریندے ٻیٹھے ہیں۔ تے کیندے گھر آئے وڑے؟ اپݨا۔ ختم، بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ فائنلی جناب چاہ شاہ پی کے تے ہݨ ٻیٹھے ہیں اویس بھائی کولوں، تے اویس بھائی انہاں نال جیویں ناں سݨیا سے انہاں دا، تے اوندے نال وی زیادہ انہاں نوں اساں ملنے ہیں، محبتاں ہن انہاں دیاں تے کافی سارا پیار محبت وی ݙتے نے، چاہ شاہ وی پیتی سے، تے جیویں سݨیا سے اساں کہ محبت کرݨ والے ہن پئے، اوندے نال زیادہ انہاں کوں پایا سے اساں، تے ماشاءاللہ۔ شکریہ۔ بھائی جان، ویڈیو شیڈیو تہاݙی اساں ݙیہدے ہونے، ہر ویڈیو میں تہاݙی ویہدا ہونا۔ خاص طور میرا کمنٹ آندا ہے کہ میرا شہزادہ بھائی، اے کمنٹ ہوندا، اڳوں دو دل لڳے ہوندن، ہک واری تساں ریپلائی وی کیتے۔ ہک دفعہ ترے دل ہی بھیجے۔ ترے دل وی بھیجے ہن، یاد کوئی نہیں۔ تے سب توں پہلے شکریہ جو تساں اتنا قیمتی ٹائم کڈھ کے، کیونکہ اے اڄ کل جیڑھے ݙینہہ چلدے پئن نا، اے کافی یعنی کہ مصروفیت اچ ہن پئے، کیونکہ کݨکاں دے ݙینہہ چلدے پئن، کافی کم ٹائم ملدا ہے۔ سب توں پہلے شکریہ ادا کریسوں تہاݙا کہ تساں ساکوں ٹائم ݙتا ہے۔ کمال محبتاں سئیں، تہاݙا شکریہ، تساں ایݙا سفر کر کے آئے ہو۔ ٻیا ساکوں، اساں تھوڑے جیہے ݙو چار سوال کریسوں تہاݙے نال۔ ابھی مزہ آئے گا نا بھڑو۔ ساکوں جواب وی ݙیسو۔ تے ساݙا پہلا سوال ہے کہ تساں یوٹیوب تے آئے وے، تہاݙے یوٹیوب تے آوݨ دا کیا مقصد ہئی؟ تساں کیویں، یوٹیوب دا کیا شوق ہئی تہاکوں یا ول تساں؟ یار، بالکل، اے میرا شوق ہے۔ جی۔ تے ایکوں میں اپݨا بزنس نہیں بݨایا، اے میرا شوق ہے تے الحمدللہ ایکوں شوق ہی رکھݨا ہے۔ ماشاءاللہ۔ تے میں اپݨا شوق پورا کرݨ کیتے ہیں فیلڈ وچ آیا۔ ایں فیلڈ وچ آئے۔ کیونکہ میکوں کافی جیڑھے ویورز ہن نا، میکوں کافی تنگ کریندے ہن کہ یار توں وی اپݨا چینل بݨا۔ جی۔ میں کافی اگنور کریندا ہاں، میں کہ ٹھیک ہے، ٹھیک ہے، لیکن وت ٻہہ کے میں جیڑھے سوچے تے وت میکوں کجھ اپݨے میرے بندے ہی آکھیو کہ توں چینل بݨا، تے وت میں بݨایا تے الحمدللہ میکوں میرے ویورز نے کیچ کیتا ہے۔ ماشاءاللہ، تے الحمدللہ انہاں میکوں اتنی عزت ݙتی ہے۔ ماشاءاللہ، ایویں تو ماشاءاللہ تہاکوں اللہ ہور عزت ݙیوے۔ آمین۔ تے تہاݙا شہزاد نال تہاݙا کافی پراݨا دوستی وی ہئی پئی، تے سݨدے ساں، ویڈیو خود ہی ݙٹھی ہے تہاݙی، تے کافی سارے ویور تہاݙی ویڈیو چ آکھے نے، میں ہک ݙو ویڈیو ویکھی ہن کہ انہاں نے اے آہدے پئن کہ بھئی شہزاد نے جݙاں دا، اویس لشاری نے جݙاں دا اپݨے چینل بݨایا ہے، اݙݨ دا شہزاد نے اویس کوں چھوڑ ݙتے۔ اوندا کیا راز ہے پیا؟ کیوں انہیں واقعی چھوڑ ݙتے تہاکوں یا تساں اوندے کول سائیڈ تے ہو ڳئے، تہاݙی یاری ختم تھی ڳئی ہے، کیا ہے کیا نہیں؟ اے ہر ذہن دا اپݨی ڳالھ ہوندی ہے۔ اپݨی ڳالھ۔ ہر ذہن اپݨے طور تے سوچیندے، لیکن اے جی کوئی ڳالھ کوئی نہیں، الحمدللہ باقی سب امن امان ہے۔ تے ملدے وی ہیں، کھل گپ وی ہوندی ہے تے یعنی کہ دوستی تہاݙی اوویں ہے بھئی، صرف تساں چینل اپݨے اپݨے دے اوویں ہک ٻئے دی کتے کھاوݨی کر گھندے۔ کتے کھاوݨی کر گھندے ہو۔ نہیں، ویسے وی جیڑھا نا ایاں ہونی چاہیدی ہے، کیونکہ یار یوٹیوب تے کوئی ضروری نہیں ہوندا کہ یار اگر او وچ ہے پیا تے یاری ہے، نہیں تے یاری ترٹ ڳئی ہے بھئی۔ بالکل، بالکل۔ تے انہاں دی یاری ہے پئی، اوویں ہے پئی جیویں پہلے آن پئے ویڈیو۔ ویسے انہاں دا اپݨا چینل ہے پیا، ایݙے مصروف ہو ویندے نے، او سارے ݙینہہ اپݨے چ لڳا رہندا ہے۔ بالکل۔ تے ساݙا ٻیا سوال اے ہے پیا، تاں تساں حالے تک شادی کیوں نہیں کرو؟ Oh my God! Wow! شادی شودی دا خیال تہاݙا کیا ہے پیا؟ بس یار، ہݨ انشاءاللہ کاغذ جمع کرائی کھڑے ہیں۔ کاغذ جمع کتھاں، اتھاں گھر ہے یا کݙے ٻاہر کروائے؟ نہ، نہ، اللہ خیر کریسی۔ منگنی شنگنی تھئی ہوئی تاں؟ نہیں بھائی جان، حالے کو فائنلی سدھا نکاح۔ جݙاں نہیں کراوݨا، نکاح کراوݨا۔ بس۔ چلو، اے آن قریب ہے یا حالے دور ہے؟ انشاءاللہ اللہ خیر کریسی۔ چلو، ماشاءاللہ، ول جیڑھا نا، کافی سارے یوٹیوبر جیڑھے ہن پئے نا، او خود چ جیڑھا انہاں دے سبسکرائبر زیادہ ہو ویندے ہن یا انہاں کوں جیڑھا نا زیادہ چینل انہاں دا جیڑھا ٹر پوندا ہے، تو او خود غرور کریندے ہن۔ یعنی کہ ہݨ جیویں میں اپݨی ڳالھ کرینا، میرے اتنے کوئی نہیں، سبسکرائبر کوئی نہیں، میں تہاݙے کول آیا ٻیٹھاں، تساں ملے وی وے، ماشاءاللہ ٻہوں پیار وی کیتے وے، پیار محبتاں والے لوگ وی وے۔ کافی یوٹیوبر ایں بارے نہیں ویندے، یعنی کہ ہݨ میں کہیں کول ویساں، او ویڈیو نہیں بݨویندا۔ تساں کیڑھی سوچ توں یعنی کہ ویڈیو بݨویندے یا تہاݙا کیا حساب کتاب؟ ہݨ تہاݙے کول میں ہک ٻیا بندہ ݙٹھا ہے، تہاݙے کول ہک سردی وچ ویڈیو بݨاوݨ آیا ہے، ماشاءاللہ اوں نے ویڈیو وی بݨائی ہے تہاݙے نال، تے تساں اوندی ویڈیو تساں اپݨے چینل تے وی اپلوڈ کیتی ہے۔ تاں انہاں کوں کیا پیغام ݙیسو کہ او یوٹیوب دی ویڈیو بݨاوݨی چاہیدی ہے یا نہیں بݨاوݨی چاہیدی؟ یعنی کہ ہݨ میں ڳالھ ہے یار، ڳالھ سݨو، اے جیڑھے ویڈیوز ہوندے ہن، ایندے نال نہ کہیں دا روپیہ لڳدا، نہ ٹکا لڳدا۔ جی ہاں، بالکل۔ بالکل، ہر کوئی اپݨا نصیب گھندا ہے۔ نصیب گھندا۔ تساں میرے کول ٹر کے آئے وے تے یار کہیں آخر حجت تے آئے وے نا۔ اگر میں تہاکوں اتھوں خالی موڑ ݙیواں، میں کون چنڳا آکھسی؟ جی، ایویں ڳالھ، ایویں ڳالھ۔ جی، میں ایہو آہداں جیڑھا میرے در تے میرے کول ٹر کے آ ڳئے نا، خالی ہتھ نہ ونڄے۔ ماشاءاللہ، اے ڳالھ ایویں ہے کہ جیویں اساں سوچیا ہاسے نا، کہ جیویں اساں سوچیندے ہاسے یا ویڈیو انہاں دی ݙیہدے ہاسے، اوندے نالوں وی زیادہ انہاں کول پیار محبت لئے سے اور ماشاءاللہ محبت کرݨ والے نے۔ اتھائیں کرینے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید کرینے تہاکوں ساݙی ویڈیو چنڳی لڳی ہوسی۔ اگر نہیں لڳی تے ولا وی پسند کرو تے ساݙے چینل نوں سبسکرائب کر گھنو تے نال لائک، کمنٹ، شیئر وی کر گھنو۔ تے اڳاں ملسوں، اللہ حافظ۔ اللہ حافظ۔ ویندے ویندے جیڑھا نا میں آکھیا اٹھ ݙکھا ݙیوں، اے اویس بھائی ہور دے اٹھ ہن پئے، جیڑھا میلے تے ویندے ہوندے ہن۔ تے اے سارے اتھاں ٻدھے ہوئے نے نا، اے سارے اوپر انہاں دا مال ہے پیا، انہاں the form ہے، پہلے ݙکھایا اوں سائیڈ تے اے پلیٹاں لڳیاں ہوئیاں ہن۔ تے اے ماشاءاللہ سارے اٹھ ہن پئے، میں ہک ہک کر کے ݙکھانا تہاکوں۔ ݙیہدے پئے اے سارے۔ اے ݙیکھو۔